قصينا دياقون مسيحونا بجز كيرو كني خبر صنيع توم كهنا ترديهم مغني توم دياقونات فوق تردين نهون توم منانجن تايخبل صنيع أكيدو تايخبل صنيع تايخبل صنيع مدان كي تقولوا بتقدنيا كيرو حصر بلا سنة صحف قد مختمة كقربل نايم دياقون سابد من نامس أم كله لبركة هوننا كل التسألات هنا بعجة يزور الله يمزون لكن أحواتنا توم تجزر الله كزومهم ولا تهنا ودعينا لبركات نايك بس ميكائيل نايك بس رجل مريم سألات هنا كتم الله سبحانه وتعالى عندهم سيد قبلنا ميكائيل يسترزي أحزتها ليس متى كتب النزر لنا مو هي حسرتها جزء بالله ولا تهنا ودعينا يا كل مسيح أحد أملاك راي جزء وسركني كفاعل أملاك أنت بتبي كنا قريبنا معي زار بلسان معهم ما يسمى بنازي أحد هذا بجاني وقعد صحنا بحد خنسن أهادو إلو بعلة أهود أهادو إلو بعلة أهود مفتار مسجمبر ولا واحد بزعلة زي استفترة حدا ملأ خلو أزوز خبره بزعلة زي استفترة حدا ملأ خلو أزوز خبره أملاك المخان سيطان سفحاسو أملاك المخان سيطان سفحاسو مسجبرية كوينو فحسو زفرسو كان أريام تسمى لباس المبرق أينو زرب حامل مال الزواج صنعت ابنته بجبريز جبرو صنعت ابنته بجبريز جبرو أملاك تحقيسو بفلسو مخبرو أبعلي إلف آلاف وتلفيت آلافات سلطان كبر حبو نايلك أملات أبعلي إلف آلاف وتلفيت آلافات سلطان كبر حبو نايلك أملات معرتني قريتان بتي استوهبو معرتن يقريتان بدي استوابو أقول قد أنا بس أزيز صوبو لداني الرئو كبر أني بهزم أدحانو كم كسبت عيني لداني الرئو كبر أني بهزم أدحانو كم كسبت عيني أفقدو قد أقول لمون تخونه أفقدو قد أقول لمون تخونه نموت سفردو أزن مدنة سمكا متصوعو إلوم ميكائيل مسيخا أبحنو حسكا والكمسكا سمكا متصوعو إلوم ميكائيل مسيخا أبحنو حسكا والكمسكا أبتوتون إسات زكاة الحوي أبتوتون إسات زكاة الحوي سلست لجيك بتلوموس أرماوي مستدربيو نخيقات سلوم مس قدوس جبريل مسيح خد حنكايو مستدربيو خقاصلو مس قدوس جبريل مسيح خد حنكايو لأنت ابنتهم زكرابتو ناوتون إسات زلوز كتوتو لومون أدحنو كميسائيل أنانيا أزاريا كابورورو ديابلوس كمزل حنكان أفونيا لومون أدحنوم كميسائيل أنانيا أزاريا كابورورو ديابلوس كمزل حنكان أفونيا حزب إسرائيل بمرحنة موسى حزب إسرائيل بمرحنة موسى كاب جبسو وصيوم كفرهات تمساسي
ሚካኤል ብደመና ክንፈኻ ዘርጊሕኻ ኣሳግርካዮ ደኺመ ኸይበልካ ሚካኤል ብደመና ክንፈኻ ዘርጊሕኻ ኣሳገርካዮ ደኺመ ኸይበልካ ካብ ፀጉሪ ርእስና ሓጢአትና በዚሑ ካብ ፀጉሪ ርእስና ሓጢአትና በዚሑ መጽሓፍ እንዳበለና ንዑ ተነስሑ ብጽላል ክንፈኻ ጋሪድካ ንኹልና ንባሕሪ ንስሓ ንዓሳገረና ብጽላል ክንፈኻ ጋሪድካ ንኹልና ንባሕሪ ንስሓ ንዓሳገረና ባህራን ብቕንዕና ደብዳቤ ሒዙ ባህራን ብቕንዕና ደብዳቤ ሒዙ ንዝለኣኾ ብትሕትና ተማእዚዙ ኡፍ ብምባል ኣብ መገዲ ረኺብካ ናይ ሞት ደብዳቤኡ ናብ ሓጎስ ለወጥካ ኡፍ ብምባል ኣብ መገዲ ረኺብካ ናይ ሞት ደብዳቤኡ ናብ ሓጎስ ለወጥካ ሎሚ እውን እንተኾነ ብቕንዕና ዝኸዱ ሎሚ እውን እንተኾነ ብቕንዕና ዝኸዱ ብናይ ሰይጣን ፍሕሶ ንሞት ዝተፈርዱ ብፍጥነት መጺኻ ብምሕረትን ይቕሬታን ሚካኤል ኣድሕኖም ልክዕ ከም ናይ ባህራን ብፍጥነት መጺኻ ብምሕረትን ይቕሬታን ሚካኤል ኣድሕኖም ልክዕ ከም ናይ ባህራን ንቅዱስ ፋሲለደስ ናብቲ ሃረር ንብሎ ንቅዱስ ፋሲለደስ ናብቲ ሃረር ንብሎ ብኽንፍኻ ወሲድካ ኩሉ ኣብኡ ዘሎ ከም ዘረኣኻዮ ንዓና እውን ኣርእየና ቅዱስ ሚካኤል ንጽብእ ኣለና ከም ዘረኣኻዮ ንዓና እውን ኣርእየና ቅዱስ ሚካኤል ንጽብእ ኣለና ዓለና ባዲረት ኣብቲ ቅዱስ ስፍራ ዘለዎ መዓዛ ዕድሜና ሓሊፉ ብዋዛ ፈዛዛ ጻዕዳ ልብሲ ለቢስና ጥራይ ንመላለስ ኣብ ክንዲ ንፋቐር ጥራይ ንወቃቐስ ጻዕዳ ልብሲ ለቢስና ጥራይ ንመላለስ ኣብ ክንዲ ንፋቐር ጥራይ ንወቃቐስ ካህን ምስ ዲያቆን ምእመን ምስ መዘምር ወልደ ያሬድ ማህሌታይ ከምኡ እውን መምህር በቃ ኣገልግሎትና ንይምሰል ኮይኑ ከም እግርን ከበሮን ኮይኑ ወበበን ካህን ምስ ዲያቆን ምእመን ምስ መዘምር ወልደ ያሬድ ማህሌታይ ከምኡ እውን መምህር በቃ ኣገልግሎትና ንይምሰል ኮይኑ ከም እግርን ከበሮን ኮይኑ ወበበን ረዳኤ ምንዱባን ቅዱስ ሚካኤል መልአከ ምህረት ቢጸ ገብርኤል ምህረት ለምለና ልማድካ ምህረት እዩ ብሓደ ክንሰምር ብኽሊትና ክፈር እዩ ምህረት ለምለና ልማድካ ምህረት እዩ ብሓደ ክንሰምር ብኽሊትና ክፈር እዩ እንኳዕ ኣብፅሓና ናብዚ ክቡር ዕለት እንኳዕ ኣብፅሓና ናብዚ ክቡር ዕለት ኩላትና ንዓልል ኣቦታት ኣዴታት ኩላትና ንዓልል ኣይንዓልል እየን ኩላትና ንዓልል ኣቦታት ኣዴታት ቅዱስ ሚካኤል በኣማናድነቱ ኣምላኽ የእትወና ኣብ ሰማያዊት ቤቱ ቅዱስ ሚካኤል በኣማናድነቱ ኣምላኽ የእትወና ኣብተ ሰማያዊት ቤቱ ስብሓት እግዚአብሔር ኣራይ ቃለይ ወተስማዓልና ንሓውና ናይ ቅዱስ ሚካኤል ተራዳእነት ናይ ቅዱስ ሚካኤል በረኸት ዕስፈን ድርብን ኮይኑ መስኡ ይግበር ኩሉ ግዜ ከምቲ ድበልናዮ ቅዱስ ሚካኤል ምሳና እንተሎ መገድና ይቐንዕ ህይወትና ይፅብቕ እሞ ቅዱስ ሚካኤል ኩሉ ግዜ ምሳኻ ይኹን ቃለይ ወተስማዓልና ቀፂልና መዘምራን ቤት ትምህርቲ ሰንበት ደብረ ሳይል ቅዱስ ሚካኤል ወአቡነ አረጋዊ ንሎሚ ዘዳለውዎ ናይ በዓሉ መዛሙር ተቕርቡልናዮም ድሕሪኦም ቅፅል ኣቢልና ሽዑ ናይ ሕብረት መዝሙር ክህልወና መቸም ሎሚ እግዚኣብሔር ፈቓዱ ኮይኑ እግዚኣብሔር ባሪኽና ናይ ሰላም ዘመን እዩ ዘሎ ሰምዕን ኣለኹም ዶ እዋኑ ናይ ቅሳነት ናይ ሰላም ናይ ሓድነት ዘመን እዩ ኮይኑ ዘሎ ምድረ ኤውሮጳ ቅዱስ ፓትርያርክ ብእግሮም ረጊፆም ዝባረኹሉ ዘለዉ እዋን ኢና በፂሕና ዘለና እሞ ኣምላኽ ይመስገን እግዚአብሔር አምላክ ዝኸበረን ዝተመስገነ ሃይማኖት
الله